سسيء لنگهيو سو مرد جنهن مات ڪيا. هيڪليائي هيل پوريندس پنهونء ڏي، آڏا ڏونگر لڪيون ۽ سوريون سڄن سيل. تڪر ٻيلي آهن ٻيل، سور پريان جا ساڻ مون. محب علي راڄپر کي ڳوليان ته محب علي محب محب مون وٽ الائي ڇو شيئر نٿو ٿئي مون وٽ شو ئي نٿو ٿئي محب علي محب علي سائين منهنجا جانب تون ڪٿي آهين محب علي ته مون وٽ شو ئي ڪونه ٿو ٿئي. خير ڪوشش ڪريون ٿا وري به ڪوشش ڪيون ٿا ته محب علي اچي وڃي. محب سائين توهان جوائن ڪيو آ جيڪڏهن جوائن ڪيو آ ته مهرباني ڪري اهو مون کي هڪڙو ڪمينٽ ڪيو ته جيئن خبر پوي ته توهان جوائن ڪيو آ پوء ڏسون ڪو رستو ڪڍون ته ڪيئن توهان کي لائين تي وٺي سگهجي ٿو اهو سولو ٿي ٿو وڃي پر توهان رڳو منهنجا فرينڊ هجو مون کي لڳي ٿو توهان مون کي ان فرينڊ ڪري ڇڏيو آ شڪ مون کي اهو ٿو پوي محب علي سائين ۽ هيڏانهن سنگت به اچي وئي آ ڪمينٽ ول اپيئر هيئر ۽ بولا خان به ڀائنت آيو آ بشير چانڊيو به آيو آ بشير چانڊيا ڀلي آئين وا اهو هاڻي محب علي راڄ پر اچي ته ان سان سسئي تي ڪچهري ڪجي ۽ سدا جيئي لطيف سائين بشير سائين سدا جيئي لطيف. دوست ڪمينٽ به ڪندا هلو سدا موجود گلا خان هي شيئر به ڪندا هلو ۽ محب علي اچي وڃي ته ڏاڍو ڪم ڀلو ٿي وڃي هاڻي محب علي مونکي هڪڙو ڪو ڪمينٽ به ڪري وجهي ته واه واه ٿي وڃي محب علي سائين تنهنجو انتظار آ ۽ توکان اڄ لطي اڪرم باجڪاڻي به سائين اچي ويو ۽ منوهر مارو مل به اچي ويو سهڻو ۽ راڄ راڄ پر سائين راڄ ڪهڙا حالن تان ٺيڪ اهيو خوش اهيو سدا سلامت هجو آباد هجو حفيظ شر بچي ويو سائين راڄ راڄ پر محبوب آ مونکي فقير صاحب خان چانگ آئون هن جو عاشق هو منهنجو عاشق واه واه ڀلو اڪرم باجڪاڻي دوست اهو بچي ويو آ ۽ هاڻي ڪيئن پنهنجو وٺان هن کي ممتاز علي ڀٽي سائين برڪت علي چانڊيو سائين پنهنجو ڏسون ته اڪرم باجڪاڻي ويچاري رڪويسٽ موڪلي آ پر بابا اهو محب علي اچي نه پيارو محب علي اچي ته ان سان ڪچهري ڪجي محب علي موٽ الائي فرينڊ آهي الائي ڪونهي ممتاز علي ڀٽي وعليڪم سلام سائين مختيار شاهنوازاڻي اهو منهنجو محبوب آ پر ڇا ڇا چوان، جيڪر قيام مڙن ته ڪر اوڏا سپرين، تنهان پوء سڄن واڌايون وصال جون. اهو يارڙو ڏاڍو مٺو اٿم، پر الائي ڇو عجيب هڪڙي آهي ته مون کي منهنجي ملاقات ان سان ڪانه ٿي ٿئي. راڄ سائين، ممتاز علي ڀٽي، جاويد علي سائين، اڪرم باجڪاڻي، جاويد علي سائين، وري ساڳيا ساڳيا ڪمينٽ اهي اچن ٿا دوستن جا، سنگراسي انور ساگر ۽ عبداللطيف شر، رب ڏنا ادا تون خوش آهين سڀ خير رب ڏنا تون ديدار به ڪونه ٿو ڪرائين سنير گرڙو، صداقت علي سمون پيارا تون خوش آهين سڀ خير طبيعتون ٺيڪ. محمد يوسف بسم الله وڏو پارکو آ پر هاڻي پنهنجو راڄپر صاحب جي مصطفيٰ چانڊيو ادا ڀلي مبارڪ احمداڻي بسم الله آيون ڀلي آيو جي آيو اهو پنهنجو مونکي ذوالفقار علي بسم الله علي محمد هڱورو بابا خوش آهين چڱو ڀلو سڀ خير ۽ مبارڪ احمداڻي دوست مٿي آيو آ راڄ راڄ پر سائين الله سائين جا احسان محبتون سدا سلامت هجو منهنجا محبوب منصور بلوچ پنهنجو اهو توهان راڄ سائين جيستائين ڀلا پنهنجو اسان جي يار محب علي راڄ پر جو بندوبست ٿئي تيستائين اسان کي ڪا شاعري ٻڌايو جيڪڏهن سولي پنهنجو هجو ڪنهن ڪنڊيشن ۾ ته پوء ته واه واه ٿي وڃي توهان کان به شاعري ٻڌجي ۽ گل لغاري به آيو آ عبدالغفار شر به اچي ويو آ واه واه ٿي وئي علي رضا راڄ پر به اچي ويو آ دوست سنگت اچي پئي بس دوست. پهچن ته پوء هاڻي محب علي راڄپر کي آئون ڪيئن وٺان يا ته هو مون سان دوستي ئي ختم ڪري ويو آهي هينئر واٽس ايپ تي ڳالهايو اٿئون علي رضا راڄپر ته اچي ويو آهي پر وعليڪم السلام علي رضا اهو محب علي اچي نه جمشيد احمد جوکيو سائين ماشاء الله توهان بهترين پر ڪجهه مائيڪ يا ته بهتر ڪريو يا آواز بهتر ٿي سگهي تصوير به آواز بهتر ٿي تصوير به نظر نٿي اچي تصوير منهنجي نظر نٿي اچي بابا بلب چوطرف لڳا پيا آهن. وحيد لاشاري بسم الله راهب ڳاهو بسم الله ايا ايا سما تون خوش آهين بيکاريء کي بر ۾ ويو ڪيف چڙهي وه وا وه وا وه وا وا سڄو سڄو لکي ها نه فهيم ٻٻر به مون کي ڏسي پيو پيارا فهيم تون خوش آهين چڱو ڀلو سڀ خير Ayaz Samoon professor doctor Ayaz Samoon physiology department جو پروفيسر آهي ڏاڍو هڪڙو محبوب دلبر ماڻهو آهي ۽ ڪڏهن ڪڏهن مون سان جهيڙا به ڪندو آ. ممتاز علي آريسر، بابا پيرن تي هٿ قبول پون. زين العابدين بلوچ، بسم الله آيون. ڀلي آيو جي آيو. هاڻي اهو مسئلو آ ته محب علي راڄپر، زين العابدين ها محب علي راڄپر پنهنجو اهو تصوف تي اڄ يار تصوف تي ڪهڙي ڪچهري ٻڌائين. ماڻهو چون ٿا تصوف ڪنهن ڪم جو ڪونهي، مٿان ڊاڪٽر اياز ويٺو آ اهو وري ڇڪي رکندو ته ڇا جو تصوف ڇا جون ڳالهيون ان ان جو وري جي ها پر بجلي ڪانهي بجلي ڪانهي سائين راڄ راڄ پر سائين محبوب سائين بجلي ڪانهي ته ڀلا ڪو ڪنهن ٻي محمد يوسف مري به اچي ويو آ ۽ حميد هوت به اچي ويو آ سدا موجود حميد سائين علي خان به اچي ويو آ هاڻي مونکي عبدالخالق دوست به موڪلي آ رڪويسٽ ۽ محمد يوسف مري سان ڀلا ايستائين ايڊ ڪيون جيستائين محب علي راڄپر اچي تيستائين سائين کي پاڻ ايڊ ٿا ڪيون. ها سائين نزاڪت علي ملاح ممتاز صوفي بسم الله آيون بسم الله آيون پيرن تي هٿ قبول پون ممتاز سائين پيرن تي هٿ قبول پون حجن سولنگي محبوب اچي ويو آ همرا آيو وري ڀڄي ويو سنيل گرو وري الائي ڇو وري همرا عبدالخالق دوست اهو ايڊ ٿيڻ ٿو چاهي الائي ڇو ٿو ٿيڻ چاهي خبر نه آهي. ۽ سائين حاجن سولنگي سائين بسم الله بسم الله سدا موجود زمان چانڊيو مائٽ آئون خوش آهيان سرمند خليل کوسو اهو به سائين ان خليل کوسي جو ڇوڪرو اٿو بس اڌ مشڪرو آ اهو به آيو آ پنهنجي ڪچهري ۾ ان به واه واه ڪري ڇڏي. ها هاڻ محب علي راڄپر سان هڪڙو منٽ تان هولڊ ڪيو تان سڄي سنگت تان سڄي سنگت هڪڙو منٽ هولڊ ڪيو. ادا همراهه سان منهنجي واٽس ايپ تي ڳالهه ٻولهه منظور چانڊيا ڀلي آيا ادا بابا لطيف کوسو ڀلي آيو گلشن علي بجاراڻي ڀلي آيو اهو پنهنجو ادا کي چوان همراهه سان ڳالهه ٻولهه ٿي هو چئي ٿو ته آئون به ويٺو آهيان وال تي ويٺو آهيان ۽ پنهنجو شو نٿو ٿيان خبر ناهي محب علي ڇو نٿو شو ٿئي بهرحال محب علي ڪوشش ڪندو منظور چانڊيو بسم الله منهنجو محبوب عمر منظور سائين منظور سائين خوش آهيو سڀ خير آ سلطان سنڌي اهو به اچي ويو آ عبدالخالق به اچي ويو آ ۽ سائين منظور سائين جا وڏا وڙ جو آيو آ. نجم نج يار نجم يار مون کان سچي بچي ڳالهه وسري وئي اهو مون چيو ڏيان ٿو ڏيان ٿو توکي جنم ڏينهن جون لک لک وڌايون منهنجا محبوب توکي جنم ڏينهن جون کوڙ ساريون وڌايون ۽ تنهنجو جنم ڏينهن هيو مون کان رهجي وئي ڳالهه سو توکي آئون مبارڪون ڪونه ڏئي سگهيس. ان جي لاء معافي ٿو وٺان مير مجاهد بلوچ بچي ويو آ ۽ سائين چوان خير محمد چانڊيو بچي ويو آ نجم ڀنگر سدا جيئي سنڌ بابا امام علي ڀلائي بابا ماما تون ڪٿي آهين ماما لفٽ ئي ڪانهي ڪا صفا لفٽ مان لقمان نواز منهنجو محبوب پراڻو فيصل نظاماڻي بسم الله محب علي راڄپر هائو محب علي راڄپر ادا محب علي هاڻ تون مونکي رڪويسٽ موڪل وارو ڪر وارو ڪر وارو ڪر رڪويسٽ مونکي موڪل هاڻ تون اچي ويو آهين پر مونکي رڪويسٽ موڪل اتي تو وٽ آپشن هوندو رڪويسٽ جو مونکي موڪل ته آئون ايڪسيپٽ ڪيان. هاڻ تون اچي ويو آهين اهو ڪم ڀلو ٿيو آهي پر هاڻ توکي آئون وٺان ڪيئن؟ مجيد چانڊيو به اچي ويو آهي ۽ خليل خالد گانگهرو به اچي ويو آهي. ڊي ڪي سنڌي به اچي ويو آهي، ساحل لاکو به اچي ويو آهي، سلطان به اچي ويو آهي، سنگت ججهي اچي وئي آهي پر هاڻي اهو محب علي راڄپر مون کي رڪويسٽ موڪلي ته ڪم ڏاڍو ڀلو ٿي وڃي لڳي ٿو ته حاجي لطيف سرڪار جي فڪري پگهار جي هن وقت اسان جي نوجوانن کي بلڪل ضرورت آهي امام علي ماما اچان پيو اوهان ڏي هليو آ ماما هليو آ هليو آ مظهر لنڊ به آيو آ ماما تون اچ تنهنجي لاء چانهه ٿو ٺهرائي رکان آئون ويٺو آن هليو آ محب علي سائين تان مون کي يا ته رڪويسٽ موڪليو يا ڪو اهڙو رستو ڪڍو بابا ڪو رستو ڪڍو ته اڄ سسئي تي ڪا ڪچهري ڪجي محمد سليم چانڊيو به اچي ويو آ ۽ ٻيا دوست به اچي ويا آهن صداقت علي سائين لطيف تي ٻڌايو سائين محب علي راڄپر کي گذارش اها ڪئي اٿئون فقير ايس ڪي ڳاهو فقير سائين اهو پهريان پاڻ هن جو اکين تي تان جي رڪويسٽ اکين تي تان سان به ڪچهري ڪبي پر اهو محب علي وارو مسئلو حل ڪيون اهو ڏاڍو اڙي يار لقمان نواز سڪي منهن تنهنجي لاء جمشيد احمد جوکيو بچي ويو قيصر نظاماڻي قيصر نظاماڻي بسم الله آهيون ها وري ڪيو اٿس مون کي پنهنجو وائس ميسيج ڪيو اٿس هڪڙو منٽ تهان سڀئي هججو وڃجو نه وري وائس ميسيج ڪيو اٿس ڏسون ته جمشيد احمد جوکيو بسم الله قيصر نظاماڻي کي ڀلا ايڪسيپٽ ٿا ڪيون قيصر نظاماڻي کي ايڪسيپٽ ٿا ڪيون قيصر نظاماڻي. سڏ م ڪر سڏن ريء، هلڻ ريء م هل، جلڻ ريء م جل، روئڻ ريء متان روئين. واه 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 شيئر ڪندا هلو بابا شيئر ڪندا هلو ادا تنهنجي ايڪسيپٽ ڪئي اٿم تون اچين ڪون ٿو نئون ڪوٽ کان محمد بخش چانڊيو سلام عرض بسم الله محمد بخش راول خان چنا به اچي ويو بسم الله بسم الله راول خان ڀلي آئين ادا ظهير انصاري به اچي ويو واه واه ٿي وئي راول خان چنا ايڪسيپٽ ڪيو اٿم ته به ٿئي ته ڪونه ٿو. منهنجا جانب تون ٿي ظهير انصاري وعليڪم السلام سائين اهو سيف ها سيف الله پنهور پرنس آر ڪي غلام رسول آريسر بسم الله ادا ٿورو سڌو ٿي ويو ته تنهنجي تنهنجي صورت ته ڏسون غلام رسول نوڙيو به آيو آ بس ادا همراهه هليو ويو عامر خان به اچي ويو آ غلام رسول نوڙيو وعليڪم سلام منهنجا سهڻا وعليڪم سلام ڀلي آئين جي آئين پنهنجو غلام رسول نوڙيو سائين جيئي سنڌ حق موج سدا جيئي سائل لاکا ادا خوش آهين قاضي احمد خوش آ ٻيو خير آ ٺيڪ آهيو نه فياض شيخ اهو به اچي ويو آ سلطان سنڌي منهنجو سلمان توهان کي سلام اچي پيو اکين تي اکين تي رشيد راڄپر اهو اچي ويو آ هالار وا هالار واسواڻي اکين تي بابا منهنجا محبوب هاڻ تون اچ ته اڄ مرشد لطيف تي ڀلا ڳالهايون هاڻ محب راڄپر ته ٿئي ڪونه پيو پنهنجو محب راڄپر سان اڄ سسئي تي ڳالهائڻو هيو تون ايندين ته آهين سولو ڪٿي عبدالحفيظ چاچڙ به اچي ويو آ فقير انتظار زرداري به اچي ويو آ اهي سڄي سنگت اچي وئي آ. ۽ منظر بلوچ به اچي ويو آ علي خان اهو به اچي ويو آ قيصر نظاماڻي کي ايڪسيپٽ ڪيان ٿو وري اچي ٿو وري هليو ٿو وڃي ۽ اڙي ميان مير ميان مير تون خوش آهين چڱو ڀلو طبيعتون ٺيڪ ٿئي ٻچڙا خوش اٿئي ٻيو خير آ سدا خوش هج رحيم داد راڄپر پرنس آر ڪي اهو دوست وري وڃي ٿو وري اچي ٿو ۽ ادا کي چوان ٻيا ڪير آهن. وعليڪم سلام ڄام شير علي بگٽي وعليڪم سلام ايڊوڪيٽ عبدالحفيظ خاصخيلي ڀلي آيو رياض اڄڻ سائين رياض ڀلي آيو جي آيو سائين رياض اڄڻ سائين توهان کي ڀلا ڪيمرا تي وٺان توهان ڏي موڪليانو ٿو رڪويسٽ ايڊوڪيٽ عبدالحفيظ تنوير احمد منهنجو محبوب اهو به اچي ويو آ هاڻي موڪليو اٿم رياض اجڻ ڏي پوء هاڻي الله ڪري اسان غريبن جو عرض قبول پوي ڊڪلائن ڪري ڇڏي ادا اسان غريبن جو فقيرن جو عرض قبول نه پيو. طالب ادا ڪونهي آ لائين تي ڪونهي طالب سان ڪچهري ڪيان پر هو ڪونهي لائين تي عمران سنڌي خالد صدر سين سڱ ٿيو پرکنڊي پياس خالد علي واهه جو بيت پڙهيو اٿئي صدر سين سڱ ڪري پرکنڊي پياس نه ته ڪير برهمڻ ڪير آئون ڪير هوند ڪيڻاس هوند نه سنڌ سوياس پر پرين ڪئي پڌري. يار واهه جو بيت موڪليو اٿئي خبر اٿئي ان ۾ چوي ڇا ٿي؟ سسئي سسئي چوي ٿي ته جڏهن پنهون سان هاڻي لطيف وٽ سسئي پنهنجي آ پنهون پنهنجو آ جيڪي داستان آهن زماني جا اهي پنهنجا آهن پر اتي ڪمال جي ڳالهه ٿو ڪري ته صدر سين سڱ ڪري پرکنڊي پياس. حيرت جي ڳالهه آ ته اڄ کان ٽي صدين کان به مٿي عرصو ٿيو آ لطيف سائين کي ٽي صديون 33 سال 32 سال ٿيا آهن ۽ شايد ان وقت ۾ تصور هيو کنڊن جو الائي نه جيڪي جن کي پاڻ انگريزي ۾ Continents چوندا آهيون انهن جو تصور هيو يا نه هيو پر ڀٽائي سائين کي انهن شيء جو پتو هيو چتي صدر سين سڱ ڪري، پنهونء سان سڱ ڪيم، پر کنڊي پياس، هر کنڊ تائين منهنجي هاڪ هلي وئي، هر جڳهه تي مشهور ٿي ويس. نه ته ڪير برهمڻ تانهين خبر آ ته هندو، هندن ۾ برهمڻ سڀني کان کتري ۽ برهمڻ اوچي ذات آهن، کتري حڪمران آهن ۽ برهمڻ وري انهن کان به اتم آهن. ۽ سسئي برهمڻ هئي، چئي ٿي برهمڻ هجڻ ڪا وڏي ڳالهه ڪانهي. ڪير آئون؟ آئون پاڻ به ڪا ايڏي وڏي هستي ڪانه. ڪير هوند ڪيڻاس، ڇا سان لڀان ها؟ هوند نه سنڌ سوياس، سنڌ ۾ به ڪير ڪونه سڃاڻي ها، پر لطي پنهنجو پنهونء سان عشق جو ڪيم ته مون کي پرين ڪيو پڌرو، معنيٰ سڄي دنيا ۾ مشهور ڪري ڇڏيائين. سو حضرت عشق اها هستي آ جو اهو سڄي دنيا ۾ مشهور ڪري ٿو ڇڏي. جيڪڏهن سچو عشق آ ته پوء توهان کي سڄي دنيا ۾ اهو پڌرو ڪري ٿو ڇڏي، توهان کي مشهور ڪري ڇڏي ٿو. هاڻي اهو ڪمال جو بيت آ، حيرت ۾ وجهندڙ بيت آ. اثر اسد الله سنجراڻي سائين توهان ڀلي ڪري آيو. رياض ڄڻ پنهنجو ڏسي ته پيو پر هاڻي اسان غريبن کي لفٽ نٿو ڪرائي الله ڪري خوش هجي ۽ قيصر نظاماڻي محبوب سائين قرب ديدار ڪ جاويد علي رودناڻي آئون نوڪر اڪبر شاھ راشدي بسم الله بسم الله سائين مرشد بسم الله بابا سدا آباد هجو ۽ سسئي جا سور يار ڪهڙا ٻڌايان سسئي جا سسئي جا آئون نه گڏي پرينء کي قيصر نظاماڻي چئي ٿو سسئي جا سور ٻڌايو. آئون نه گڏي پرينء کي، تون ٿو لهين سج، آئون جي ڏئين سنيها، سي نيئي پريان کي ڏج. وڃي ڪيچ چئج ته ويچاري واٽ موئي. ڏاگهن ڏيرن ڏونگرن ٽنهي ڏنم ڏک، سي سڀئي ڀانئيم سک هيڪاند ڪارڻ هوت جي. نياز علي ملاح به آيو آ، مرتضيٰ خاصخيلي به اچي ويو آ. عبدالرسول درس به اچي ويو آ. سسئي جا ڪهڙا آڏ تراڇا، آهڙا، ڏونگر کي ڏاڪا، ڪيم آه عجيب کي، سڪ منجهان ساڪا، پئي هٿيڪي هوت کي، ڪوڪ وڃي ڪل ڪنڪا، منهنجو وڪ منهنجو وس واڪا، ٻڌڻ ڪم ٻروچ جو. وقار احمد به آيو آ، محمد حسين به آيو آ. ۽ محمد حسين ڪونهي آڳ اهڙو جهڙي محبت من اڀيون اوري پار ڏي ڪوڙيون وري هليو ويو هيٺ اڀيون پار ڏي ڪوڙيون ڪک پڇن سي جهليو ڪين سي جهليون ڪين ڪنن پڇن جي ميهار کي هل واه واه اسماعيل مهر ڀلي آيا ادا ايڊوڪيٽ شرف راڄپر بسم الله فراز خان به ڀلي آيو ها سائين واه جو واه جو بيت موڪليو اٿئي سي جهليون ڪين ڪنن پڇن جي ميهار کي. مشڪلاتون مقصدن جي آڏو آهن ڇا؟ وقار احمد ڀلي آئين ادا، غلام رسول درس، عبدالرسول درس ڀلي آئين. واه واه. هائو محب علي هڪڙو منٽ هولڊ ڪيو محب علي مونکي فون ڪئي آ آئون ڳالهايانس. ادا محب علي سان ٽيڪنيڪل مسئلو آ پر هاڻي ان کي ڪوشش ڪيون ٿا محب علي راڄ پر انوائيٽ لقمان ۽ سرچ محب علي راڄ پر کي پاڻ سرچ ڪيون ٿا جي سسئي ٿا ان کان ٻڌون نه محب محب علي محب علي راڄ پر ڳوليونس ٿا شو ئي ڪونه ٿو ٿئي ان جي رزلٽ شو نٿي ٿئي هاڻي پنهنجو تئين وڏي سنگت آهيو هاڻي محبت علي سان پنهنجو عطا چانهيون اڙي بسم الله آيون عطا بسم الله آيون عطا بسم الله آيون موڪلين ٿو رڪويسٽ وٺجان جواب نه ڏجانء مونکي هاڻي موبلي ته ٽيڪنيڪل مسئلو ٿي پيو آهي اهو ته اچي ڪونه پيو ۽ پتو ڏي موڪليان ٿو پو عطا چانهيو جو تمام وڏو ڪم آ لطيف سائين تي تمام وڏو ڪم آ غير معمولي ۽ نديم چانڊيو اهو به اچي ويو آ هاء ادا لطف علي هلو به اچي ويو آ ۽ اهي دوست اچي ويا آهن هاڻي عطا چانهيو کي شمس قاسم جوڻيجو به بسم الله اچي ويو آ عطا چانهيو کي موڪلي اٿم پر شل قبول پوان محبوب کي شل قبول پوان ۽ لجپت راء هائو سائين فدا حسين ڀلائي ڀلي آيل. اڙي بسم الله آيون واه واه ٿي وئي واه واه ٿي وئي بس تون ئي تون جي تنوار ٿي وئي عطا خوش آهين چڱو ڀلو. سلام ٿيان شڪر بسم الله حق شڪر. موجود آباد هج آباد هج آباد هج اهو هئي محب علي راڄپر سان ڪچهري ان تي پنهنجو سسئي تي سسئي جا سور ٿي ٻڌايائين پر هاڻي ان سان ٽيڪنيڪل مسئلو ٿي ويو پوء اهو اچي ڪونه پيو سگهي پر نصيب ۾ جو تون نصيب ۾ جو تون هئين ته ڪيڏانهن وڃون سو هاڻي تون به ته گهٽ ڪونه هئين نه سائين تون به ته واه واه نه هئين نه با اسان اسان کي سسئي تي اڄ اسان ڳالهاء. اوهان جا شاگرد آهيون محب جيڪو آهي اهو باقاعده آئون نوڪر استاد آهي آئون مون کي نوڪر. هينئر ئي جسٽ منهنجي محب سان ڪچهري پئي ٿي فون تي پوء وري مون ڏٺو ته توهان لائيو آهيو هائو. محب سان مون چيو محب کي ٻڌنداسين. هائو اهو محب اصل ۾ ڪونه اچي سگهيو اهو ٽيڪنيڪل ڪو مسئلو اٿس مون کي به سمجهه ۾ فيس بڪ گهٽ ايندو آ ان جي ٽيڪنيڪلٽيز جي پتو ڪونه پوندو آ مون کي به سو جي جي. پنهنجو هاڻي خبر ناهي اهو ڪيئن آ پر هاڻي تون جو اچي ويو هين ته محب علي جي سڪ به اسان کي پوري ٿيندي ۽ پنهنجو اسان کي اڄ سسئي جا سور ٻڌاء، سسئي جي جدوجهد ٻڌاء، سسئي جي بهادري ٻڌاء، سسئي سسئي جا پنڌ ٻڌاء، سسئي ڪيئن ٿي سسئي جبلن جو سان پنڌ ڳالهيون ڪري. ها بلڪل چئي ٿي ڏکو ين هوڃاڻ ڪلهي ڦاٽو ڪنجرو، وڃن گوندر الله. گڏيون لوڪ نه آڇن پاڻ، سورن اسان ساڻ ننڍي لاکون نينهن ڪيو. چئي ٿي الله. ڪلهي ڦاٽو ڪنجرو ڪلهي ڦاٽو ڪنجرو مٿو اڦاڙو ڀينر الله. اجاڙو ڀنڀوران ها. ٻهر ٿي هلي آس پلي ڪرهن جي قدمن جي مٽي منهن ملي جان بلئي جلي روئي ٿي رت پورا. يدي پڄان جي نه پڄان يار ته اهو هڻ وڃڻ هينڊ جا فري هڻ معاف ڪجانء معاف ڪجانء توکي ڳالهه ڪٽيان ٿو هينڊ فري هڻ ته تنهنجو آواز صفا چٽو اچي هينڊ فري هڻ ته آواز چٽو اچي تو صفا وڄائي ڇڏيو مونکي قرب ڪر بابا مون تي قرب ڪر. بلڪل بلڪل. عبدالله جروار بسم الله سائين عبدالله جروار به اچي ويو آ منهنجو محبوب آ فدا حسين ڀلائي به اچي ويو آ عبدالخالق آئون ايستائين دوستن کي کيڪار ٿو ڪيان تان اهو هڻي وٺ منهنجا راڻا اهو هڻي وٺ اهو هينڊ فري هڻي وٺ ته اڄ سسئي توکان ٻڌان اڄ اکيون آليون ڪري وجهه اکيون آليون ڪري وجهه الله محمد الله. نواز بسم الله ڀلي آئين جي آئين. اڄ اکين کي غسل ڪراء منهنجا راڻا منهنجي اکين کي غسل ڪراء. الله الله الله. محب هاڻ علي راڄ آواز پر اچي هڪڙو ٿو منٽ ادا صحيح. محب علي راڄ پر اچي ويو اچي ويو محب علي راڄ پر اچي ويو آ هاڻ ڏسو ته رڳو واه ايڪسيپٽ واه. ڪري واه واه ٻئي ڄڻا سائين اڄ مونکي ڪم ٿي ويو اڄ منهنجو معنيٰ فقير جو ڪم اوڪي ٿي ويو آئون چارجر ۾ هڻان فون متان ۽ فون مون سان بيوفائي ڪري ۽ چارجر ۾ هڻانس هئو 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 اڄ ڪچهري بابا اهڙي ٿيندي جو بسم الله محب علي سائين پيرن تي هٿ قبول پون بابا. پيرن تي حق موجود جيئي لطيف. سدا موجود سدا موجود واه واه ٿي وئي ۽ ٻئي مونکي محبوب معنيٰ منهنجي خواهش پوري ٿي وئي ۽ ڪم ڏاڍو ڀلو ٿي ويو. هاڻي پنهنجو عطا چانهيي پئي مون کي ٻڌائي، سسي پئي بيت پئي پڙهيائين. هاڻي عطا چانهيو بيت پڙهندو، توهان ان جي فڪر تي ڳالهائيندؤ. مان مون ڀلي فڪر. غلام رسول سائين ۽ مان سنگت کي حق موجود جي لطيف عطا کان به ٻه منٽ پهرين اڳ پاڻ ٿو وٺان، هڪڙو خيال آ اهو اهو ميدان ۾ لاهجي پوء سسئي تي ڳالهايون ٿا. بسم الله جي بلڪل. بسم الله بسم الله. ان تسلسل ۾ آئون عطا سان ڳالهائيندو رهيس ۽ اهو تسلسل يونيڪ آ، نئون آ ۽ اهو اهو ٿورو مختلف آ، اهو ميسيج لطيف جو وڃي جيئن اهو اسان انٽرنيشنلي به لطيف کي ريڪگنائيز ڪرائي سگهون. زبردست. متفق. هڪڙو هڪڙو اهڙو آئيڊيو، خيال، تخيل آهي لطيف جو سسئيء جي متعلق جيڪو سنگر ڏسي آيا آهن نه، جتي اهي آئون نه گڏي پرينء کي هي پڻ سج ويو. هاڻي سنگر جو پٽ جڏهن موٽايو آهي هن کي شبان ته هاڻي اتي ٿڪجي پئي آهي نه ته مون کي ته موٽائي آيو، مون ته پنهون کي نه ڏٺو نه. هاڻي هيئن منهن ڪري اولهه نهاري ويٺي اولهه ڪيچ ڏي. سج پنهنجي ڳاڙهاڻ ڇڏيو راسيون رتيو ويٺو آ. آئون نه گڏي پرينء کي هي پڻ سج ويو. نهوڙي ناڀن سين مون کي نينهن نيو. مٺيء موت ٿيو پي پي ڪندين پنڌ ۾. آئون نه گڏي پرينء کي تون ٿو لهين سج. آئون جي ڏينهن سنيها نيئي پرينء کي ڏج. عطا ويٺو آ سنگر پٽا ميدان اڄ به اتي واري آ اڄ به اتي تون ئي تون جو ميدان آ ۽ ان ان مائيء جي ڳالهه آهي جيڪو معنيٰ مرشد چيو پير پٽائين ڪنورا ڏونگر مٿي ڏي ۽ ان بيت کي اڌ ۾ ڇڏي هي بيت ٿو آڻيان اهو سور جي پير پٽائين ڪنورا ڏونگر مٿي ڏي ڦٽيا ڦڻ فقير جا سيرون ٿيڙا سي. واھ واھ. ڦڻ انور ڏنگڙائي چوندو آ ڦڻ ڪچي جيڪا وڇ ڄمندي آ نه ان جا کر ڪچا هوندا آهن ڦڻ هوندا آهن پوء انهي کي هٿ لائبو آ پيا ڀرندا آهن ماروند چوندا آهن جيستائين پڪا نه ٿين نه لاهيوس ڦٽجي پوندس. مرشد ڦٽيا ڦڻ فقير جا سيرون ٿيڙا سي جهڙي تهڙي حال ۾ ڪئي ڪيچن ڏي وڃي مان وري ٻانهيء ٻنڌڻ جنهن سين. الله اڪبر الله اڪبر جاري ڪر مون کان سوال ڪون ٿيندو جاري. اهو عذاب جيڪو آ اهو درد صرف لطيف وٽ آ دنيا ۾ ان درد جو ڪسٽوڊين صرف لطيف آ ۽ اهو درد قوم کي هينئر گهرجي ٿو ۽ اهو مرشد جو هڪڙو بيت آئون توهان کي ٻڌايان ٿو وري پوء ان تي اچون ٿا معذوري آهي ڪجهه بيت آهن. پر چئي ٿو مرشد ته آئون نه گڏي پرينء کي تون ٿو لهين سج آئون جي ڏينهن سنيها نيئي پريان کي ڏج ڇا وڃي ڪيچ چئي جت ويچاري واٽ موئي. هاڻي اهو جيڪو احساس آ نه هڪڙي عورت جيڪا وڃي ٿي ۽ اها اڃ مريو وڃي ۽ مريو جو وڃي ته مرشد ان جي آخري لاش تي هڪڙو بيت چيو آ عطا ڏسي آيو آ. مري وئي سسئي سڄي واٽ ٽيڪا ٽپڻي ڪندو ٿو هليس هيئن ڪر هيئن ڪر هاڻي جو مري وئي ته هاڻي ان کي لطيف بيٺو هاڻي چيس ٿو ويچاريء وس ڪيا ڪوهياري گهڻا پئي آ ويچاريء وس ڪيا ڪوهياري گهڻا گهڻو پڇين ڏوٿين سندا ڏيرن ڏس. لمون ڏوري لس ستي سنگهر پٽي. سنگهر پٽي جو ستي ته پو پو ڪير پو اها اها جو آ ته پو پنهنجو برهه مڻايس ڀونء، نه ته سکي ڪير سڌون ڪري. برهه مڻايس بر، لطيف چئي ٿو ائين ڪير اچيان، سکيء جو ڪم آ ڇا انهي جبل ۾ وڃان. برهه مڻايس. بر، نه ته سکي ڪير سڌون ڪري. گهڻو ڏوريئين ڏک سين، ڏيرن لئي ڏونگر. ۽ آخر ۾ ڇا؟ وري آيس ور، سفر موئي جا صاحب ڪري. الله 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 الله. اهو ماتم آ، اهو ماتم آ جيڪو لطيف ڪيو آ ۽ اهو ماتم ان جي پڄاڻي فتح کان سواء ڪجهه به ڪونهي. ڪٽارو ۽ ڪوس، اڱڻ آريء ڄام جي، پر دئيت آهي دوست مارڳ ۾ موئن جي. رستن ۾ آئون مرندس ته پوء ڏنڊ خون باب پنهون هوندو. پوء وري آيو، آيو ته پوء هاڻي ڏسو اتي سنگر ۾ ٻه قبرون آهن. عطا فقير ويو آ ڏسي آيو آ پنهون هاڻ هوء پاڻ ته چئي ٿي مڇڻ مري اڃ ڏي ڪا پارائي ته پنهونء کي پنهونء کي نه چئجو. ته هائو هائو ٻڌو. اهو درد آ اهو درد هن جي ڪمال تي جنهن مهل پهچي ٿو ته مالڪن جو هڪڙو بيت آ معذوريء ۾ ٻه هڪڙا بيت آهن انهن بيتن تي هڪڙي پڄاڻ ٿئي ٿي ته هو پوء چئي ٿو ته ولاڙيو وڻي چڙهي پسو سگهه سنديا. ولاڙيو ٽپ ڏيو چڙهيو وڃي وڻن ولاڙيو وڻي چڙهي پسو سگهه سندياس آڌيء وڃيو اکڙي ڳولي آڌيء رات جي اڌي رات آڌيء وڃيو اکڙي نه ڪو پيء نه ماس نه ماء اٿس نه پيء اٿس. الله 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 آڌيء وڃو اکڙي نه ڪو پيء نه ماس سوئي سو سيڻاس پري پڙاڏا ڪري يار سوئي سو سيڻاس پري پڙاڏا ڪري اڪيلو يار پنهون آ جبل ۾ ڪو ماڻهو ڪونهي جبل ۾ ڪجهه نه ڪو پيء نه ماس ٻانڀڻياڻي الائي ڪٿان آئي الائي ڪٿان آئي هاڻي مرشد قوم کي هڪڙو درس ٿو ڏئي چئي پيو توهان جيڪي عزتون قبول ڪيو ويٺا هي دڳ انهن جو نه آهي مرشد چئي ٿو پري پڙاڏا ڪري اوري نه آهي پري آ پري پڙاڏا ڪري اوري نه آهي ڪمتر ڪا ڪاهي پهچي انهيء پٽ کي مرشد ڪمتر ڪا ڪاهي پهچي انهيء پٽ کي يا انهيء پنڌ کي. هي ڪمتر جو ڪم آ جنهن جي عزت سڀ مال مال ويندو جان ته ويندي پر ماڻهو پنهنجي ان نانء عزت جي کي آخر تائين ڪڙهندو آ. مرشد چئي ٿو ڪمتر ڪا ڪاهي پهچي انهيء پٽ ان پٽ کي جيڪا پنهنجي عزت کي ڪمتر ڪري ڇڏي. عشق پوء آ عشق جي ان پار ۾ سڀ اولاڪڙيون آهن ۽ پنهنجو ڳوڙها آهن ۽ انهن ڳوڙهن ۾ منزل چٽي آ ۽ مرشد رامڪليء ۾ هڪڙو اشارو مران اهو بيت نه ملي ٿو ته انهي پٽ جو آ مٿو پٽيان وس نه منهنجي وات. لڳن لاهوتين جو ڪينر منجهان ڪات. مران مٿو پٽيان بس نه منهنجي وات. لڳم لاهوتين جو ڪينر منجهان ڪات. نفيل وڄايون مون کي ڪپي ويا. جني کي هيهات آئون نه جيئندي ان ري. نه جيئندي ان ري آئون نه جيئندي ان ري. سوئي اهو معذوريء اڃا درد جو درد دکي ۽ ٻري پيو آ معذوريء ۾ حسينيء ۾ اهو ٺرندو ۽ حسيني پاڻ اها رک ذرو ذرو ٿي ويندي وري. مون ڀلي هڪڙو عرض ڪيان ته عطا چانهيو بيت ڪجهه پڙهي پوء تشريح ڪري يار تون تون ڏاڍي ڀلي تشريح ٿو ڪرين هائو تون ڀلي تشريح ڪندين عطا بيت پڙهي تون تشريح ڪندو وڃ عطا بيت پڙهي ۽ منهنجون اکيون وسنديون وڃن بسم الله عطا. ها يار غلام رسول ائين نه ڪر اسان ۾ ايترو ست ئي نه آهي اهي سٽون جهلڻ جون بهرحال اها ته ڀلي ڳالهه جو اهڙي رهنما جي پير پيا آهيون سسئي کي پنهون ڳولڻ آيو پنهونء کي سسئي ڳولڻ ويئي سسئيء کي وري لطيف ڳولڻ ويو وري اسان جو نصيب ٿيو ته لطيف جو پير کڻي جڏهن ڀنڀور مان نڪرون ٿا. لطيف سرڪار چوي ٿو ته ڀنڀوران ٻهر ٿي هلي آس پلي، ڪرهن جي قدمن جي مٽي منهن ملي، جان بلئي جلي رت ڦڙا. ماء هن وٽ اچي ٿي. ماء چوي ٿي ويهه. هو ويا هليا جت ڌاريا. چوي ٿي ماء ويهاڻو وار کڻ پٿراڻ کڻ پنهنجي. پٿراڻ الله الله. ڏني جيڪي ڏاج ڏنئي ڏيج ۾ سو سڀوئي سار. وڃان ٿي وڻڪار ڏٺم پير پنهونء جو. هي هي. سرتيون اچن ٿيون سرتيون چونديون ويهه ڀوري نه وڃ جت ڌاريا هو ڪيچ مڪران پري اي نه وڃ. چوي ٿي ته وري تيون ورو وائينجي ورن ماري. آئون نه ورندس. جاڏي هن جبل جو تانگهي جت ترو جتن جتن ساڻ ساڻ. ذرو نبيرڻ سان. ني نبيرڻ نه ٿئي. اتان ان چوي کان ٿي اڳي ته پڇنس تون. ها. هائو هائو ڳالهايو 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 مون ۾ اتان ان وسعت کان ڪانه اڳي اٿو. پڇنس تون ڪيئن اڙايوئي پاند پوء ها ماء کان جنهن مهل موڪلايا ٿي اهو ته ماتم آ نه ڪيئن اڙايوئي ها پاند پلئه پر ڏيئن پر سين هاء هاء. متيون موڙيئي سسئي ڪيئي ڪويارو ڪان رلي هاء هاء. ڀانئي راند ڀانء راند. ٻانڀڻ عشق ٻروچ جو. ٻروچ جو. وري چوي ٿي خدا ته جي هئان جي ڪري هوت امڙ منهنجو پوء چوي فقير ٿي. انهن کي جواب ٿي ڏي امان کي ته جي جي جي. سرتين کي چوي ٿي ته هئان جي هوت پنهونء سين مون جيئن ملاقات. ته هاء ٻانهن وجهي وات ريهون ڪيو رڃن. رڻ ۾ هاء سو هوء انهن کي جواب ٿي ڏي ته منهنجو پاڙي چن ڪچو ڪو نه ڍڪيو. واهه واهه. چڙهي پاس پنهونء جي ذات سلطي جن، تنهن لئه ٻارو چن نڌر ڇڏي ننڊ ۾. ننڊ ۾. ۽ پوء هڪڙي ميار آ، هڪڙي ميار جيڪا هاڻي ماء کان موڪلڻ مهل ٻه بيت آئون پڙهان ٿو وري توهان ڪنٽينيو ڪجو. ٽي بيت پڙهندس. مرشد چئي ٿو ته هاڻي جنهن مهل وڃي ٿي سانڍ پنهنجي ساهه ٻانهيندي ڀورا ڪريان. تون کڻ مان اهي ٻانهن جا ڪنگڻ جيڪي چوڙا هوندا آهن ٺڪري ٺا اهي ڀڃي ڇڏيندس نه ته ٻانهيندي ڀورا ڪريان. مون کان وٺ نه ته ڀڃي ڇڏيندس. سانڍ پنهنجي ساهه نه ته ٻانهين ٿي ڀورا ڪريان. مون کي طعنا تي ڏين جيئن مون جيئن مٺيء نه ماء. آريء جي آقا رلايس روهن ۾. الله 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 الله. ۽ بيتات سرتين سهج منجهان اڃا وڃڻ کان اڳي جي ڳالهه. سرتين سهج منجهان ٿي ڪوڏ ورهايا ڪپڙا. تڏهن منهنجي ماء ٿي پهڻا آڇيا پٻ جا. ڀنڀور ۾ ويان سرتيون پنهنجي هڪ ٻئي کي ڪپڙا ٿيون ڏيکارين ته توکي ڪهڙو ٺهندو ڪهڙو. منهنجي ماء مون کي ٻڌائي چئي پئي ته پٻ جبل هيڏي اٿئي. ۽ پوء چيس ٿي ڀنڀوران ٻهر ٿي امڙ مون ماڻ. بس اهو بيت مرشد جو هڪڙو ماتا مان ماء سان ڌيء جو تعلق الائي ڇا هوندو آهي. آخر ۾ چيس ٿي ته هاڻي هڪڙو قرب ڪر، هاڻي ته الائي ڇا آهي، هڪڙو قرب ڪر ڀنڀوران ٻهر ٿي امڙ مون ماڻ، ڇو ته مون تو ڪا رهاڻ موٽي پو مس تي. هاڻي جڏهن هيء نڪري ٿي ڀنڀور مان، سرتيون هن کي روڪين ٿيون، چون ٿيون ته توسان ڪير به نه آهي، تون ور واپس. تڏهن جي چوي ٿي ته مون هان مهند ٿيا، سورن ٻڌو سڱ. هلو ته ڏوريون تن جي وتر اچي ويا. ڪنڌ هي هي. ٿيا چئي ته مون کان الله پهريائين الله. سور منهنجا ڪنڌ هلن ٿا. سورن لٿو سهنج پاڻها پيهي آيا، ڪنهن کي ڏيان منزل مٿا ۾ واهه. سورن ڪري سڏ هلندي سامهون، سورن ساڙيس هٿ سي هي فقير سائين ائين وڃي ٿي واٽ تي. هاڻي ان جڳهه تي جنهن مهل اڳيان هاڙهو آ ته پويان راء گرو چيل جو پٽ آ. هاڻي اتي مالڪن منظر نگاري ڪئي آ مرشد لطيف سسئيء جي. ڪين واري، ڪين واٽ، ڪين پهڻ، ڪين پيچرو. ڪيڏي مهل واري آ، ڪيڏي مهل واٽ آ، ڪٿي پهڻ آ ته ڪٿي پيچرو آ. حسين فقير ان بيت کي بيان ڪندو آ ته واري ڪيئن آ، واٽ ڪيئن آ، پهڻ ڪيئن آ، پيچرو ڪيئن آ. هلندي هاڙهي سامهين لڳس اڃ اساٽ. ڳوڙهن ڀري ڳاٽ اپر آلاپون ڪري. الله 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 الله. هيئن دانهون ڳوڙهن ڀري ڳاٽ اپر آلاپون ڪري. دانهون وڏيون پئي ڪري. ڪير به ڪونهي اڪيلي آ ٻيو جبل آ. ۽ پوء وري جبل آ ڏونگر تون ڏاڍو. ڏاڍا ڏاڍايون ڪرين. ڏاڍا ڏاڍايون ڪرين. مون تن اندر تيئن وئين جيئن وڻ وڍي واڍو. اي ڪرم جو ڪاڍو نا ته پٿر ڪير پنڌ ڪري. الله الله واه محبت سائين واه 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 عطا سائين واه واه عطا اڄ ته معنيٰ منهنجي اکين کي توهان غسل ڪرائي ڇڏيو غسل ڪرائي ڇڏيو ۽ توهان جي آڏو عرض اهو آهي ته سسئي پڙهندا رهو ۽ اها ڀٽائي جي ڪهڙي سسئي ڪهڙو پنهون هيو ان جوهر ڏانهن وڃو ان جوهر ڏانهن وڃو ان جوهر ڏانهن وڃو نه فقير ته اها عرض رستي اهو جي ته ڳالهه آهي. مان ٻه ٽي عرضيون ڪري ويندم متان منهنجي چارج ختم ٿي وڃي مان رڳو هڪڙو نياپو پنهنجو ڇڏي وڃان جيئن اها هي ته ڪچهري پيار جي آ پئي هلندي هي پنهنجو ڏکويو نه وڃاڻ ڪلهي ڦاٽو ڪنجرو وڃن گوندر گڏيون لوڪ نه آڇن پاڻ سورن اسان ساڻ ڏکيون جان مڙن تان تان ڀنڻ نه ٿئي هي ڀنڻ آ هي پيو هلندو پٽڻ آريون پڌريون ڳاڙها ڳل سندن ٻيون هونئن ئي هٿ هڻن روئنديون روئڻ واريون هٿ چونم ڪت. تاڻيان تند نه نڪري. تاڻيان تند نه نڪري. پاڻا روئي رت چرخو مون چت ڪيو. نئون نينهن لڳوس ڳري نئين ڳالهيون ڪري. اوريندي ارٽ سين پنهون ياد پيوس، پهو پٽ ڪريوس، هو هٿ هوڏانهن ئي رهيو. الله الله او هي ماتا پهو پهو ڪري وڏيون پيس. گهڙيون هنيون مڙس ها هٿ پهو اتي ڪري پئجي پيس. ويس ته موٽائي ڪونه سگهي، ياد ئي ڪونه پيس. موٽائي نه سگهي. واه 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 واه. سو هي جيڪو آدرش آ سسئيء جو اهو جدوجهد آ ۽ هڪڙي ڳالهه غلام حسين آئون ڪندو هلان انهيء متان پنهنجو هڪڙو اپيڪيوريس هڪڙو فلسفي هو ان موت تي پنهنجو فلسفو ڏنو هن چيو موت وڏي شيء ڪونهي موت هوندو يا حياتي هوندي پڇينس تون موت کان ڊڄيندو چيندو ڪي ان ڳالهه جي خبر نٿي پئي ڇو ته يا ته مون وٽ موت آ يا مون وٽ حياتي آ سو حالي في الحال مون وٽ حياتي آ آئون موت جي ڳالهه ڪونه ٿو ڪيان واهه اولهه واهه ۾ واهه موت واهه محبوب واهه ڏاڍي ته ڀلي ڳالهه ڪئي. اولهه ۾ موت کي ائين چوندو بابا مون وٽ هينئر ته حياتي آهي نه جيئان پوء ڏسبو. مرشد ٻي ڳالهه ڪئي. مرشد چيو بابا عشق ۾ مون کي اها خبر ئي ڪونه ٿي پئي ته مرڻ به ٿيندو آهي ڇو ته معنيٰ بلي چيو او بليا اسان مرڻا ناهي گور پيا ڪوئي هور. مرشد ته چيو ته بابا مرڻ مون سين هل اونچو اتاهون گهڻو جيئڻ کي جبل مرڻ مون سين هل پٺيء تو مون پنڌ. سين هل پٺيء تو مرڻ خبر مون کي ناهي پنهون ڪيڏي آ تون اچ ته هلان هاڻي اپيڪيورس ڪٿي بچو هي ته مرشد ته اها تند به ختم ڪري ڇڏي هوندا سي حيات جيئڻا اڳي جي جيئارا سو سسئي پنهنجي جدوجهد ۾ دنيا ۾ لطيف جي واتان يونيڪ، اڪيلو ۽ عظيم اهو ڪردار آهي جيڪو اسان تان سنڌين جي ڀاڳ ۾ آهي. هائو. معنيٰ اها وڏي جڏهن ڳالهه پيو ڪرين. ارنيسٽ ٽرمپ جي ارنيسٽ ٽرمپ جڏهن چيو نه ڏري ۽ ڏاري سٽ سورن جي سس هئي، چي مان ان جو ترجمو ڪيان ته ڏري جو ۽ ڏاري جو ترجمو انگريزيء ۾ آئون ڇا ڪيان؟ واهه. اتي چئين ته سنڌي خوش نصيب آهن جن وٽ لطيف آهي جيڪي ان جي ٻولي سمجهندڙ آهن. واهه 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 سائين واهه. سو عطا سائين اسان ٻڌين جي پيو نه؟ عطا سائين جي ٻڌين بلڪل پيو نه؟ ها. هائو هائو سو هائو. اسان جي اڳيان جيڪي راهه ۽ جبل آهن، اسان سسئيء جو عشق لطيف جو کڻي هلنداسين ته پوء بس اهو چوڻو آهي ته هي جيڪو اسان جو درياهه بند ٿيو آهي. هائو. آواز اچي پيو تو وٽ لائٽ وئي آ. ويو همراهه ويو. همراهه جو ادا نيٽ ويس هلي ڀائي ته هو بيٽري ختم ٿي ويس پنهنجو عطا سائين هاڻي تنهنجي حوالي آ سسئي. يار ٻڌوسين پئي محب کان محب ڏاڍو سٺو هائو. ڊسڪرائب ڪري ٿو مزو محب جي آواز ۾ ڏاڍو سرور هيو چيوسين ته ٻڌندا هائو. رهون جي پر ها. چوي ٿي ته پنڌن جيترو ڪيئن سجندي ڪيهه هاڻ انومان ڪري ٿي پنڌ تمام گهڻو آهي هيء جيڪا ڪيهه آهي اها ڪيئن سجندي پنڌ نه پنڌن جيترو ڪيئن سجندي ڪيهه جيڪر ڪريان ريهه ته چوندا منڌ چري ٿي هاڻ منڌ چري انومان ٿي ڪري ٿو الله ته الله. وري چئي ٿي ته چونم ڀل منڌ چري ٿي پر جي سڌ سڻي. آء هاء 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 ڀلي چون پيا چون. چون پر پر جي سڏ سڻين ماڻهو مون کي ڏين مر اچي ڏين ماڻهو مون کي مهڻا. هاڻ چوي ٿي ماڻهو اچي مهڻا مون کي ڏيندا ڪو. واهه اهو ماڻهو مون کي مهڻا ڏئي اچي ڇا ڪندا؟ ماڻهو ڇا ڏئي ڪندا مهڻا ڪهڙو فرق مون ٿو کي پوي. جنهن ڇوريء ۾ ڇو ٿا ٿي رت. واهه ته واهه. اهي ئي رڙيون ٿي پوء آڙهو، پٻ، رائو، رڻ، ڇپر، ڇپر، ڪارو، ڪانڀو، پوء ڪيچ مڪران ڏانهن رڙيون ڪندي ٿي وڃي. اڳل هائو. اڳيان جبل اچي. هي جڏهن هتان نڪري ٿي، ڀنڀور مان نڪري ٿي، پوء سسئي جي روهي تي اچي ٿي. اتي ساهيڙيون گڏ سسئي جي روهي کان پوء ٻاروچ جي باغ ۾ اچي ٿي. اهو پنڌ اسان ڪندا پوء وري اچي ٿي ته سکي جي روهي، سکي جي روهي مان پوء مليران مهندي لڳائيندي. پوء اڳيان هڪڙو جڏهن توهان بحريه ٽائون ڪراس ڪندو ته هڪڙو وڏي ديوار جبلن جي وڏو ڏونگر پتلو اڄڪر ڏونگر هن کي پهريون دفعو ڏسڻ ۾ اچي ٿو جو هونئن ته پنهنجو اهو ڀنڀور وٽ ٿوريون ننڍڙيون ننڍڙيون ٽڪريون آهن پر وڏو جبل جيڪو آهي اهو هن کي هتي هي جيڪو پنهنجو جڏهن هي موکي ۽ متارن جي وچان جيڪا هن جي واٽ وڃي ٿي اهو ئي پراڻو گس هيو هتان ويندي ڪري جڏهن اهو پنڌ آ اهو پنڌ آ هائو. ها هتان حب کان پهريان تقريبن ڏهه 15 ڪلوميٽر پهريان هن کي وڏي جبلن جي قطار اچي ٿي شايد اتي ئي جبلن کي چيو هوندائين ڪيئن ته ڏاڏو ٽڪر ٽر متان روهه اوچو رتو اتان ٿئي. ها اوچو اتان اوچو اتان گهڻو جيئڻ کي جبل مرڻ مون سين هل پٺيء تو پنڌ ڪريان آڏو ٽڪر ٽر متان ها آڏو ٽڪر ٽر متان روهه رتو ٿئي. ها هائو. ڏونگر ڏونگر ڏکوئن کي ڳل نه سڪا دلاسا ڳوڙها گهوڙا ڳلن سندا گهوڙا وڃن جدا ڪيو ڏونگر ڏونگر تون ڏاڍو ڏاڍا ڏاڍايون ڪرين هاڻي ڏونگر ڏاڍايون سان ڪرين. ڪچهري ڪري ٿي. هائو ڪچهري هائو. تون جي ٽڪڻ پٻ جا ته لڱ منهنجا لوهه نه ڏونگر هائو. تون ڏاڍ جيئن مون ان تن اندر مون تن تيئن اندر وهي تيئن وهي جيئن وڻ جيئن وڻ وڍي وڍي واڍو. واڍو واڍو. اي ڪرم جو ڪرم ڪاڍو جو نه ته پٿر ڪير پنڌ ڪري. ها ها هائو. ها. ادي فضا ڏونگر به آئي آ ڏونگر ادي فضا تون قريشي. ڪريان ته چوانء. اي هاڻ هاء ڏونگر هاء. کي چوي ٿي ته ها ڏنيء تيئن ڀنواريون. ڀنواريو. ٻيا ونگا ها ورسندا. ونگا ورسندا چڱي ڪان ڪياء پير وڃائي وڃائي پير پرينء. پنهونء جو. هاء هائو هائو هائو. هاء هاء هاڻ هاء وڃي هاء. ٿي ڪيئن ويٺا رون ڏکي ڏونگر پاڻ ۾، ڪنهن کي ها. ڪين چون مچيري جون پريتڻون ۽ سائين ڏسو جبل روئيس ويٺو. جبل روئيس ويٺو ڏس ته ها ٻئي ويٺا رون ڏکي ڏونگر پاڻ ۾، ڪنهن کي ڪين چون. ها جيڪو سس هيو ڪيئن مرون پيا مامري ها ڏکي ڏونگر ڏاگهن پاڻ ۾. ڏيرن ڏونگرن ها اهو هو آ ته ڪيجي ڪڍيا پار ڪيجي ڪڍيا پار ڏکي ڏونگر پاڻ ۾. سڙي سا تنوار مرون پيا مرون مامري. پيا مامري مرون پيا هاڻي هاڻي مامري. ويٺا آهن جانور جيڪي آهن اهي ڏسن پيا ته ڏکي ۽ ڏونگر پاڻ ۾ روئن پيا. روئن ڏونگر پيا. اهو کي ڏکويو پر ڏکوئي جو ڏک ڏسي ڪري ڏونگر به ڏکوئي ٿو. ويٺا روئن پاڻ ۾ ڏکي ڏونگر پاڻ ۾ ٿڙي سا تنوار مرون پيا مامري. هاڻي مرون مامري ته هاڻي جڏهن اهي سڀ ميارون ڏئي ٿي ته ڏونگر هو ڪيئن سڄڻ ڏونگر ڀي سڄڻ سڄڻ ميخون ڏونگرين ڏونگر هاڻي دلاسو منهنجا سڄڻ آهن اهي ڏونگر پاڻ ۾ مليل آهيو توهان ڪيئن پاڻ ۾ اسان ٻنهين جون به مليل آهن ڪيئن توهان زمين ۾ گاڙيل آهيو زمين ۾ اوهان جا قلعا آهن سڄڻ ميخون ڏونگرين ڏونگر پوئين ڪهڙا سيڻ الله الله. پوء شايد اهي لطيف چيو هوندو ته ڏونگر ڏکويل جا لطيف جڏهن هتان گذريو هوندو ته ڏونگر ئي هن ڏکويل جو نياپو ڏنو هوندو ڏونگر ڏکويل جا ڳل نه سڪا ڳوڙها ڳوڙها ڙي ڳوڙها وڃن جان جدا ڪيا الله ته الله اهي الله الله. سور اهي گونگر اهي ڏک اهو اصل ۾ منزل آهي اها منزل اها آهي جيڪا حق وٺڻ واري منزل آهي ان ۾ توهان کي جتيون جتيون جي پائينديون جني پير پرين. واه واه. جنهن جو پير پرين هوندو اهو ئي جتي پائينديون سسي سسيء. محبوب تنهنجو آواز ڪٽجي پيو اچي آواز ڪٽجي پيو اچي الائي ڇو هينڊ فري ڪانه هنئي ٿي آواز ڪٽجي ٿو اچي. هينڊ فري ته آهي پر اها آهي ڪا مون ورتي اسان هتي پيا ڪم ڪريون هتي پنهنجي ٽيم سان ائين جسٽ فيس کوليوسين ته تنهنجا ديد پيا چئي ٿو اسان ته ٻڌڻ آيا هياسين محبوب کي. اڙي يار تو قرار ڪرائي ڇڏيا. بهرحال توکي خبر آ آئون ڪٿي پڙهي سگهندو آهيان. توکي خبر آ آئون ڪٿي پڙهي سگهندو آهيان، آئون ڇڄي پوندو آهيان، ڇيتيون ڇيتيون ٿي ويندو آهيان، صفا مون سان حالت ٿي ويندي آهي، آئون ڇا ڪيان، سرسري بيت پڙهندو آهيان. جي آواز ها تنهنجو ها آواز تنهنجو گهٽ ٿو اچي گهٽ ٿو اچي ٻين دوستن ڏي شايد اچي ٿو الائي نه پر مون ڏي گهٽ پيو اچي. جيئن جيئن تپي ڏينهن، تيئن تيئن تاڻي پنڌ ۾. پنڌ ڀور ڪو جو اڳان جو ڏينهن. هائو. هائي هائي ڪو جو اڳان جو ڏينهن. ڀوري جيئن جيئن تپي ٺري رات، تيئن تيئن تاڻي پنڌ تاڻي ۾. پنڌ ۾. ڀوري ٻي رات جيڪا سا جتن جي. هائو هائو هائو. هيء مسلسل جدوجهد آهي، سفري جيڪا آهي اها منزل ماڻڻ جي جيڪڏهن هن دنيا به هي جيڪا دنيا آهي وڏي ظالم آهي، هن ۾ ڏڪر به آهن، واه واه. ڏڪر به آهن، گهوڙا به آهن، پوء ان ۾ منزل ماڻڻ جي لاء جيڪڏهن لطيف چوي ٿو ته پوء ستي سک نه ملن، ويٺي ور نه پون، ستي ملن نه سپرين. ستي ملن نه جي رندن سپرين. ها جي رون ساجن ملي رندن تن مٿي کي. روئن، ساجن ملي ساجن ملي تن تن کي. کي. جيڪڏهن هائو. وري هو ڪيئن آهي جنهن ۾ چوي ٿو ته هلندي هوت پنهوء ڏي، پيرين پنڌ کوجن ڪندياس. ها ها پير ها کوجن ٿيون پيرين پنڌ. کوٽيون، پهڻ ها. تني پٽ ٿئي، لالڻ لئي لوٺيون. هائو. سڀ سهيليون ست ٿئي، ڪي چونجهيون ڪي چوٽيون، ٻانڀڻ ٿي ٻوٽيون، ته ڪتا کينئي ڪيچ کئينم جا. ڪيچ جا، ڪتا هاڻي کينم ڪيچ جا، الله هاڻي الله ڪوريون الله. ڪتا نه اهڙا ڪيچ جا، اهي جيڪي پنهل جا ماريل جيڪي ڪتا آهن، ڪيچ جا جيڪي هائو. ڪتا آهن، کي کائن پيا نه کائن. هو هلندي هوت واه. پنهونء ڏي، پيرين پنڌ ڪندياس، پيرن پنڌ ڇڏيو پنڌ ته ڇڏيو. گوڏن ڀر گسڪندياس، گوڏن گسڪڻ ڇڏيو ته هٿن ٿي هلندياس، هٿن هلڻ ڇڏيو ته ٺونٺين ڀر ٺڙڪندياس، ٺونٺين ٺڙڪڻ ڇڏيو ته سيني ڀر سرندياس، ڀر سرندياس. سيني سرڻ ڇڏيو ته اکين سان ايندياس، اکين نه اچڻ ڇڏيو ته هينئين سان هلندياس، مرو ٿي مرن سين جبل جهاڳيندياس، جي جي مليا جهاڳيندياس. ته ملندياس، الله. سموري جان جتل ۾. سمورو وجود هي جهد ڪيفيت ۾، ۾. سمورو وجود جدوجهد ۾، هر عضوو جدوجهد ۾، هر خيال جدوجهد ۾، ها. اهو ماحول جدوجهد ۾، جبل جدوجهد ۾، مرون ٿي مرن سين جبل جهاڳيندياس، جانور ٿي پوندس پر منزل تي پهچندس، مقصد تي پهچندس. ها. يار عطا، عطا انت آ ٻيو ڇاهي؟ آهي ڪهڙو ها انت. فلسفي دنيا ۾؟ انت. سجهي ٿو جنهن حد اهڙا ڀڃي خيال ٿو، حد پيش ڀڃي ڪيا ٿو. هجن. بلڪل. ڪمال آ ڪمال آ انت يار تون الائي ڪٿي ڦاٿل هئين توکي زوري کڻي ڪيم توسان توسان تون ڪٿي قابو ته ڪونهين منهنجا راڻا. بلڪل قابو آهيان اسان به ڪم ڪيوسين اهو منهنجي اها ڪنڊيشن هئي اسان جي ٽيم سڀنين جي ته بابا ٻيو ڪو به ڪم ناهي ڪرڻو ۽ اڄ ايڊيٽنگ ڪرڻي پوء اسان سسئيء جو پنڌ ڪري آياسين آئون اسان معافي به ٿو اهو ئي وٺان ڪم معافي ڪم ٿو وٺان. ڪيوسين ته پوء معافي ٿو وٺان سدائين معافي گڏ ٿو وٺان مونکي هائو جيڪي ڏسن آباد ٿا هجي. انهن سان انهن کي سلام ۽ خوش هجو آباد هجو آباد محب پرينء کي آباد سلام غلام رسول توهان جي وڏي آباد مهرباني اسان کي ورتو آئون لائيو نو ۽ خوش هجو آئون نو آباد هجو لو يو آئون نو لو يو لو خوش يو هجو لو يو مهرباني جيئي لطيف جيئي لطيف جيئي جي لطيف. لطيف. سڄڻو اڄ ته عطا چاني ۽ محب راڄپر وڻ وڄائي ڇڏيا. ۽ جيڪا هنن دوستن تشريح ڪئي ۽ جنهن نموني سان هنن سسئي کي ٻڌايو. سسئي سراپا جدوجهد آ، سراپا جدوجهد آ. لطيف سائين جنهن پنهنجي تخيل ۾، جنهن پنهنجي جماليات ۾ ۽ جنهن پنهنجي دور ۾ جيڪي لوڪ داستان هئا انهن کي کڻي جنهن نموني سان لطيف سائين پنهنجي وطن ۽ پنهنجي ڌرتيء جي ماڻهن کي جيڪو پيغام ڏنو آ، ڪاش اسان اهو پيغام سمجهي سگهون. ڪيترن دوستن کي کيڪاري نه سگهيو آهيان، ڇاڪاڻ ته جڏهن اهي ٽي کڙڪيون ٺهيون ته الاهين دوستن جا نالا به نه پيا اچن ۽ ڪمينٽ به نه پيا اچن ۽ ان جي ڪري انهن سڀني کان معافي ٿو وٺان. ڪچهري ڏاڍي سٺڙي ٿي. ڪوشش رهندي، وقت جيئن ساٿ ڏنو، وقت جيڏي مهل مليو ته اها ڪچهرڙي پئي ڪبي. منهنجي ڪچهري هوندي آ اوچتو، منهنجا محبوبؤ! اهو ڪو شيڊول هوندو ڪونهي ڪو ۽ پنهنجو مصروفيتون ڪجهه ان قسم جون آهن جو هينئر به اوچتو ڪو اهڙي ڳالهه ٿي ته اٿي توهان کان موڪلائي هليو ويندس. سو اوهان سڀئي دوست هي شيئر ڪجو. هيء ڪچهري ڏاڍي اڄ ڀلي ٿي آ ۽ شيئر ڪرڻ جي لاء ڪو مون کي فيس بڪ تان پئسا ٻئسا ڪمائڻا ڪونهن ڪي بس اهو ٻن وقتن جي ماني ملي ٿي اهو گنج آ منهنجي لاء پر گهڻن ماڻهن تائين پيغام پهچي. گهڻن ماڻهن تائين اهو پيغام پهچي، گهڻي کان گهڻا ماڻهو ڏسن ۽ هر هڪ تائين اها شيء پهچي، تڏهن اهو عرض ڪندو آهيان ته هن کي توهان شيئر به ڪيو ۽ لطيفي ڪچهري ۾ به اچو، اچو ته لطيف جو نئون ڊسڪورس ڪڍون. هاڻي معاف ڪجو ڪي متان ان ڳالهه تي ناراض به ٿين، آئون معافي ٿو وٺي ڇڏيان. لطيف هڪڙو فلسفي هيو، لطيف هڪڙو اهڙو مفڪر هيو، جنهن اسان کي اسان جو اهڙو سونهون هيو، جامي اهو لفظ اڪثر استعمال ڪندو آ، اهڙو سونهون هيو، جنهن کي ٽن صدين تائين اسان نه سمجهي سگهيا آهيون ۽ اڄ اسان جي حالت اها آهي، جيڪا اسان حالت اسان پنهنجي سماجي ڏسون پيا، قومي حالت ڏسون پيا ۽ پنهنجي وطن جي حالت ڏسون پيا ته ڪيڏي سنگين ٿي چڪي آهي، ان جو ڪارڻ اسان پنهنجي مفڪرن کي جيڪو نه سمجهيو آ، اهو وڏي ۾ وڏو ڪارڻ آهي. تنهنڪري غور ڪندا ڪريو. هي دنيا دور چلپل جو آ، هي پيسو، ڏوڪڙ، ڌن، دولت پيا ايندا ڪي پيا ويندا، اهي اهي سڀ شيون اتي پيون هونديون، ڪردار اتي رهندو. مسڪين جهان خان کوسي کي ان ڪري ياد ٿا ڪيون، مسڪين هيو، غريب ماڻهو هيو، هڪڙو اي ايس I level جو ماڻهو هيو، استعيفا ڏئي وڃي ماڻهن جي ڪمن سان لڳو، اڄ به ان کي سڄي سنڌ ياد ڪري ٿي. خان محمد پنهور هيو، خان محمد پنهور هڪڙو فقير منش انسان هيو، ڏسو ته ان ڪيڏو وڏو ڪم ڪيو ۽ اڄ به ان کي سنڌ ياد ڪري ٿي. پر الائي ڪيترا ارب پتي انسان اسان کي ياد ئي ناهن، اسان کان وسري چڪا آهن. تنهنڪري ڪردار وڏي شيء آ. ڪردار تمام وڏي شيء آ. توهان جٿي جٿي آهيو ڪردار ادا ڪيو، پنهنجي محبتن جو ڪردار ادا ڪيو، پيار جو ڪردار ادا ڪيو، هڪٻئي جا ٿيو، آهيون ئي هڪٻئي جا. جڏهن اسان جي ماء هڪ آ ته اسان سڀ هڪ ٻئي جا آهيون، هڪ ٻئي جا ٿيو، اندر مان غير غبار سڀئي ڪڍي ۽ من کي اجرو ڪيو، چشمي جي پاڻيء وانگر ايڏو صاف ۽ سهڻو ڪيو جو سچي پچي ڪا به اها جيڪا غيبت آهي، ڪا به اها جيڪا نفرت آهي، اها سڄي جي سڄي ختم ٿي وڃي ۽ اسان هڪ ٿي وڃون. جنهن ڏينهن اسان هڪ ٿياسين، سچ پڇو ته اسان کي ڪير به ڪا تڪليف نه ڏئي سگهندو، ڪو به اسان جي وسيلن جي ڦرمار نه ڪري سگهندو ۽ اسان ڪامياب ٿينداسين. بس رڳو گڏ ٿيڻ جي ضرورت آ. اوهان سڀ سلامت هجو. آخري دفعو وري گذارش ٿو ڪريان ته شيئر ڪجو ڀرپور نموني سان. ڪجهه دوستن جون رڪويسٽون آيل هيون پر هاڻي الاهي دير ڳالهايو اٿئون ان معاملي تي ۽ وري ڪچهريون به قائم هونديون ۽ جيڪي جيئرا زندگي رهي ته انشاء الله تعاليٰ ساٿ هوندو هڪ ٻئي سان ڪچهريون ڪنداسين. موڪلايان ٿو. حق موجود. جيئي لطيف ۽ جيئي سنڌ.